करबला में अगर जुल्म होने के बाद भी वो 6 माह के बच्चे से लेके इसी सीन को मेरा ख्याल है फैज़ अहमद फैज़ ने कहा, यहाँ निशाने उड़ के तीरों पे लगे। और वो नहीं बाज आए, उन्होंने अगर गर्दन उतार के नेज़ा भी गले में गाड़ दी है, वोकल कॉर्ड्स सब कट गई हैं यहाँ से, और नेज़ा लकड़ी का अंदर है, लोहे की चोब अंदर है। अब कहते हैं कि उन्होंने कुरान करीम की तिलावत की थी, बड़ा मोजज़ा या करामत है ये, लेकिन की क्या थी? पढ़ना तो नहीं चाहिए था तब्बत यदा अभी लाहब व तब्बत यदा अभी शिमर, या लानत तुम लोगों के ऊपर, या हम नाना अबू को शिकायत लगाएंगे, या तुम लोगों ने ये किया वो किया। वो सूरह हुजरात की किरात कर रहे हैं। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। उसमें बड़े मेन मैसेजेस हैं। अगर आप इस एंगल से सूरह हुजरात पढ़ेंगी तो आप सोचेंगी, समझेंगी, बल्कि आपको लगेगा कि ये उसी दिन के लिए थी। ये वार्निंग मतलब उन होंठों से, वो होंठ तो हुसैन के लग रहे हैं, लेकिन आवाज़ कहाँ से आ रही, किसकी आवाज़ है अभी? भगत कबीर है शायद, उसने कहा होगा ना, ये सूखी लकड़ी, सूखा गोश्त, सारा तो खून निकल गया। कहाँ से आ रही है आवाज़ है दोस्त? ये आप किसकी ज़ुबान है? मैं उसकी ज़ुबान बन जाता हूँ, निगाह बन जाता हूँ, हाथ बन जाता हूँ। लेकिन उन्होंने अपनी ज़ुबान से सूरह हुजरात की रद की है। या अय्युहल्लज़ीन आमनू ला तुक़द्दिमू बैन यदयिल्लाहि व रसूलिही वत्तक़ुल्लाह इन्नल्लाह समीउन अलीम। या अय्युहल्लज़ीन आमनू ला तर्फ़अू अस्वातकुम फ़ौक़ सौतिन नबी वला तजहरू लहू बिलक़ौल कजहरि बअदिकुम लिबअदिन अन तहबط अअमालुकुम वअंतुम ला तशዑरून। इन्नल्लज़ीन यग़ुद्दून अस्वातहुम इन्द रसूलिल्लाहि उलाइक الذين امتحن الله قلوبهم للتقوى لهم مغفرة وأجر عظيم। إن الذين ينادونك من وراء الحجرات أكثرهم لا يعقلون ولو أنهم صبروا حتى تخرج إليهم لكان خيرا لهم والله غفور رحيم. يا أيها الذين آمنوا إن جاءكم فاسق بنبأ فتبينوا أن تصيبوا قوما بجهالة فتصبحوا على ما فعلتم نادمين. واعلموا أن فيكم رسول الله لو يطيعكم في كثير من الأمر لعنتم ولكن الله حبب إليكم الإيمان وزينه في قلوبكم وكره إليكم الكفر والفسوق والعصيان أولئك هم الراشدون فضلا من الله ونعمه والله عليم حكيم. وإن طائفتان من المؤمنين اقتتلوا فأصلحوا بينهما فإن بغت إحداهما على الأخرى فقاتلوا التي تبغي حتى تفيء
إلى أمر الله فإن فاءت فأصلحوا بينهما بالعدل وأقسطوا إن الله يحب المقسطين إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم واتقوا الله لعلكم ترحمون واتقوا الله لعلكم ترحمون يا أيها الذين آمنوا لا يسخر قوم من قوم عسى أن يكونوا خيرا منهم ولا نساء من نساء عسى أن يكن خيرا منهن ولا تلمزوا أنفسكم ولا تنابزوا بالألقاب بئس الاسم الفسوق بعد الإيمان ومن لم يتب فأولئك هم الظالمون يا أيها الذين آمنوا اجتنبوا كثيرا من الظن إن بعض الظن إثم ولا تجسسوا ولا يغتب بعضكم بعضا أيحب أحدكم أن يأكل لحم أخيه ميتا فكرهتموه واتقوا الله إن الله تواب رحيم يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم إن أكرمكم عند الله أتقاكم إن الله عليم خبير قالت الأعراب آمنا قل لم تؤمنوا ولكن قولوا أسلمنا ولما يدخل الإيمان في قلوبكم وإن تطيعوا الله ورسوله لا يلتكم من أعمالكم شيئا إن الله غفور رحيم إنما المؤمنون الذين آمنوا بالله ورسوله ثم لم يرتابوا وجاهدوا بأموالهم وأنفسهم في سبيل الله أولئك هم الصادقون قل أتعلمون الله بدينكم والله يعلم ما في السماوات وما في الأرض والله بكل شيء عليم يمنون عليك أن أسلموا قل لا تمنوا علي إسلامكم بل الله يمن عليكم أن هداكم للإيمان بل الله يمن عليكم أن هداكم للإيمان إن كنتم صادقين إن الله يعلم غيب السماوات والأرض
واللہ بصیر بما تعملون. اور مولا حسین کا غم، ان کا غم اس امت کا غم تھا. ان کا غم اپنے بچوں کی جانے جانا یا یہ سارا نہیں تھا. ان کو ان کی جانوں کی پرواہ ہوتی تو وہاں سے نہ نکلتے. ٹھیک ہے، وہ خلتیں لے کے وہ بھی بیٹھ جاتے. نہیں، ان کا غم اس امت کا غم ہے، نانا کے دین کا غم ہے، اللہ کی توحید کا غم کہتے ہیں احساس کو، حق کے اوپر ڈٹنا ہوتا ہے. ہم میں سے کتنے ہیں جو سجدہ شبیری کر سکتے ہیں یا حسینیت پہ لبیک کہنا آسان ہے، نعرے مارنا آسان ہے، لیکن آپ کی جو دن رات کی لائف ہے، ہماری سارا دن کی جو زندگی ہے، ہماری نوکری ہی ہے، ہمارے گھر میں بیوی بچوں کے ساتھ، اپنے رشتہ داروں کے ساتھ، اپنے ہمسایوں کے ساتھ، سڑک کے اوپر چلتے ہوئے باقی لوگوں کے ساتھ ٹریفک میں ہم کتنا عدل پہ رہتے ہیں، کتنا دوسروں کے حق کا احساس کرتے ہیں، کتنی قربانی دیتے ہیں. یہ آپ دیکھ لیجئے گا. ہم عدل نہیں کر سکتے، ہم احسان کہاں سے کریں گے؟ اور اگر ہم احسان کر دیں تو ہم جتا دیتے ہیں، ہم قربانی کہاں سے دیں گے؟ قربانی کے بعد تو بندہ رہتا ہی نہیں ہے نا کہ وہ کسی کو جتائے یا نہ جتائے. اس کا ذکر تو وہ خود کرتا ہے